مکان رک ڳئے، مکان رک ڳئے، سارے پچھوں لڳ پئے۔ جیڑھا بھڑدی کیوں پئی؟ میں رکوائی کھڑاں کیا؟ تساں جو سارے پچھوں لڳ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ میں امید کرنا تساں ٹھیک ٹھاک ہوسو، خیر عافیت دے نال ہوسو۔ دوستو، اڄ ودے سے تے ڈیمز تے، تہاکوں ڈیمز دی پوری ویڈیو، مکمل ویڈیو تہاݙے نال شیئر کرݨے سے۔ ڈیمز دے اُتے اڄ رش وی ہے، عید دا تریجھا ݙینہوار ہے اور اتھوں دا جیڑھا ماحول ہے، کشتیاں وی چلدیاں پئن تے ایں پاسوں باغ وی ہے، تہاکوں باغ دا وی سیر کروینداں، کشتیاں تے وی ڄلدے سے، جیڑھا ماحول ہے تہاݙے ماشاءاللہ، ݙیکھو دوستو، بھیݙیں دی خوبصورت لائن اور خوبصورت ترتیب۔ انہیں دے وچ کیویں وے، اتنا انسان دے وچ ترتیب کائنی جتنا جانوراں دے وچ ہے۔ ݙیکھو۔ ہیں سعید؟ بالکل۔ اصول نال اساں لائناں۔ اساں انسان ہوں، ݙیکھو رستے ݙیکھو کتنا جام ہے، کوئی ایݙو پیا ویندے، کوئی ایݙو پیا ویندے، کوئی ایݙو۔ اے ݙیکھو حیوان ہن، او وی سمجھ ڳئن جو بھلی اساݙا رستہ برابر تھی کے ٹرسی، بھلی ہک ٻئے دے اڳوں پچھوں۔ بالکل۔ لائن نال۔ خچ نہیں مارݨی۔ خچ نہیں مارݨی۔ اگر خچ مریسوں تو روڈ جام تھی ویسی۔ جام تھی ویسی، ولا کھڑ ویسن۔ کھڑ ویسن۔ انہاں دی ٹریفک پولیس ہی کمزور ہے۔ بالکل۔ ادا بارشاں تھیاں کائنی، تسیا ہن پورے علاقے دا مال جیڑھا نا، اتھائیں ڈیم ہے ساری جاہ تے پاݨی آن پلیندن تے پوسن۔ بکریاں وی عقل سکھ ڳئے، بھیݙیں دے پچھوں ہوئے آواں۔ دوستو، ڈیمز دے اُتے چکر لائے سے، زور دی چس آئی ہے، ماحول آ، رش ہے۔ زور دا رش۔ رش وی زور دا ہے۔ ہوا چلدی پئی ہے، ہوئے ہوئے۔ ایویں نا سعید۔ بادل ݙکھال، بادل۔ بادل ݙکھالوں؟ ہاں، بادل ݙکھال، جیڑھے بادل ہن۔ جیڑھی ٹھڈی ہوا ہے، قسم۔ السلام علیکم۔ خیر دے راگلے۔ دعا اللہ دی رحمت۔ ٹھیک ہی، فٹ ہو، من ہے۔ چس دی ہوا ہے، خدا زور دی ٹھڈ ہے۔ بارش ہوندی ہے۔ بارش بس ایویں آوݨ والی ہے۔ ایویں نا۔ بالکل۔ بڑا ماحول ہے۔ بیک کیمرے نال کو بادل ݙکھا۔ بادل ݙکھا۔ اچھا مارکا سعید، ہک ݙوہڑا سݨا یار دوستاں کوں۔ ہاں۔ سݨاؤں؟ ہاں، ہک ݙوہڑا سݨا۔ توں نہ ولیں، واہ واہ۔ ول کجھ سوچاں۔ واہ۔ چین سکون دا پل کجھ سوچاں۔ توں وی نخرے کرݨ جو پئے ڳئیں، میں وی اپݨا حل کجھ سوچاں۔ واہ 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 تے واہ واہ۔ اقبال حسین، تساں کوئی ݙوہڑا اندر سݨا ݙیو دا۔ یاد کائنی۔ ادا مارکا ایں ویڈیو دا کریندے پئے سے اتھائیں اینڈ، ٹھیک ہے نا؟ ہݨ جیڑھا سفر کریندے سے، اڳلا سفر تنگ رستہ وی ہے تے خوب سینری ہے۔ او تہاکوں جو ݙکھیندے سے، ساری ویڈیو تہاݙے نال شیئر کریسوں۔ ایں ویڈیو دا اتھائیں اینڈ کریندے پئے سے۔ جنہیں دوستیں ساݙا یوٹیوب چینل غفار بولانی کوں سبسکرائب کائنی کیتا، سبسکرائب کر کے نال کمنٹ وی کریسو۔ تے اساݙی جیڑھی ݙوجھی ویڈیو ہوسی، او ہوسی اناری دی۔ اناری تے ویندے پئے سے، اناری جیڑھا پورے فورٹ منرو دے ایریا کنے ٹھڈا تے اور زبردست تے بادل ایویں جھمدے ودے ہوندن۔ او ویڈیو ولا اپلوڈ کریسوں، تساں دوست ݙیکھسو اور انتظار کریسو۔ اللہ پاک تساں سارے دوستاں کوں سلامت رکھے۔ اساں ویندے سے ہݨ اناری والے پاسے۔ اناری دے خوبصورت منظر، روڈ وی اڳوں جام تھیا پئے، او وی تہاکوں ݙکھیندے سے دا۔ تے ویڈیو دا جی سائیں۔ جلدی جلدی کک مار، میکوں اناری دا چکر لوا۔ ماما دھوڑا نہ کر۔ اے نہ کر، اے۔ استاد جی، گݙی ہے مارکا ساݙی اناری پہاڑ دے اُتے، تساں ݙیکھ گھنو۔ جلدے پئے ہیں، گاݙی وی ساݙی ہے، اللہ خیر کرے ساکوں گھن ونڄے۔ لیکن ہونڈے والے ݙو ݙو بندے ویندن، رڑ رڑ کے ولدن۔ اساں ترائے ویندے پئے سے، گاݙی ساݙی ݙیکھ گھنو۔ انشاءاللہ شاں شوں جلسوں اناری دے اُتے۔ تیݙے جیہاں کائنات نہیں، تیݙے حسن دی۔ پتہ ہے میکوں اچانک جا گانا سݨوائے تے کہ سݨوا۔ ہاں، میکوں تاں کوئی یاد ہی کائنا۔ میں کہ سوچ والی ڳالھ جیڑھی آئی ہے، میکوں سوچ والا گانا یاد آ ڳیا۔ سوچ والا گانا۔ سائیں، رولا مچ ڳیا۔ ڳالھ کروائے۔ اوندی قصور نہیں آئی۔ اب فل چڑھ ڳیا یار۔ یار، گاڑی بند تھی، میں اے نہیں ماری۔ ہاں، تاں ہݨ بݨائی پیندے ڳئے، تاں پہلے پاݨی پکوڑے دے بغیر ہوندی کشا کنا آئی۔ ہݨ ݙیکھ دیگاں جڑے نہ کھڑن۔ ݙیکھ نقشے بدلے لاسن۔ نہ رہی ہے جیڑھا پہاڑ دے نال ہی، اوہی پہاڑ تے ہکو ہے۔ میں ذرا اور تے تھی آیا، میں کیویں ماحول دی چس چیندے سے۔ تے بادل بݨے ودن یار، بارش نہیں پئی تھیندی، بارش تھی پوے تاں ایسا موسم بݨ ویسی، ایسا بݨ ویسی، ایسا موسم بݨ ویسی، ایسا موسم بݨ ویسی، بارش آ پوے نا جو ٻی ڳالھ کائنی۔ ہݨ گاج لڳی ودی ہے، بادل ایویں ٹھا ٹھی ٹھو ٹھا کیتی ودن۔ رستہ اوکھا وی ہا، سوکھا وی ہا، گزردا رہ ڳئے، لیکن گزردے گزردے اساں ناری پہاڑ دے اُتے پہنچ ڳئے سے۔ اتھاں بادل خوبصورت ماحول دے وچ ودن تے زبردست نظام ہے۔ میں تاں میں پورا فور منڈرو پھریاں، جتنا رش، جتنا لوگ اناری دے اُتے وے، میں کتھائیں کائنی ملیا۔ اتھاں کافی رش ہے، جݙو ݙیکھو ویندے، او میل میل پہاڑیاں دے تک عوام اپݨا انجوائے کریندی پئی ہے پرسکون ماحول دے وچ۔ تے ݙے حال سعید، کیوں سجا کھڑیں؟ ݙے حال اناری دا۔ اناری دے بہت مزے ہیں۔ فٹ ہن۔ زبردست۔ رستہ اوکھا ہا، سائیں کہ نہ چڑھسی گاݙی۔ ہاں، رستہ بہت اوکھا، پٹیا پئے بقایا۔ ایویں نا۔ روڈ تے صحیح ہے، پٹیا نہ۔ جلے پٹیا پیا ہوئے تے روڈ کیویں صحیح ہے بھلا؟ مطلب نکتا تو پئے۔ ہاں، ہے صحیح۔ لیکا ہے، لیکا، لیکا۔ ہاں سعید، ݙے حالے ݙے آ۔ کیا حال ہے سر؟ ٹھیک ہی، خیر ہے، خوشی ہے، ٹھیک من ہے۔ الحمدللہ، ٹھیک ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو، تکڑے ہو، خوش ہو، فٹ ہو؟ الحمدللہ۔ کیرلے آئے ہو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ خیر، الحمدللہ، بالکل من ہے۔